الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. رب أني مسني الضر وأنت أرحم الراحمين. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. رب اغفر وارحمهما كما ربياني صغيرا. رب اغفر وارحمهما كما ربياني صغيرا. رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم إني أعوذ بك من عذاب القبر وأعوذ بك من عذاب النار وأعوذ بك من فتنة المحيا والممات وأعوذ بك من فتنة المسيح الدجال. اللهم إني أعوذ بك من المأثم والمغرم. اللهم إني أسألك الجنة. اللهم إني أسألك الجنة. اللهم أجرني من النار. اللهم أجرنا من النار. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. اللهم اقسم لنا من خشيتك. اللهم اقسم لنا من خشيتك ما يحول بيننا وبين معاصيك ومن طاعتك ما تبلغنا به جنتك. يا حي يا قيوم يا حي يا قيوم برحمتك أستغيث. يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين. يا أرحم الراحمين. ऐ ज़मीन आसमान जा धणिया सा गुनाहगारनि जे गुनाह खे माफ़ फरमा। ऐ ज़मीन आसमान जा धणिया असांजे ख़ताइन खे माफ़ फरमा। अल्लाह असांजी भुलाइन खे माफ़ फरमा। अल्लाह असांजे गुनाह खे माफ़ फरमा। अल्लाह हिन महीने में जेको इबादतूं कयूं उहे क़बूल ऐं मंज़ूर फरमा। अल्लाह इबादतूं क़बूल फरमा। अल्लाह सदक़ात ऐं ख़ैरात क़बूल फरमा। अल्लाह टुटल फुटल जेको सजदा ॾिना अल्लाह क़बूल ऐं मंज़ूर फरमा। ऐं अल्लाह असांजे ऐब मथां पर्दा विझ। ऐं अल्लाह असांजे ऐब मथां पर्दा विझ। ऐं अल्लाह असांजे गुनाह खे ईअं पाक ऐं साफ़ कर अल्लाह जीअं सफ़ेद कपिड़ो मैल मां पाक ऐं साफ़ कयो वञे थो। ऐं अल्लाह मज़लूम मुस्लमान जी मदद फरमा। अल्लाह फ़लस्तीन जे मज़लूम जी मदद फरमा। ऐं अल्लाह उन जे माए पीउ खे सब्र जमील नसीब फरमा। अल्लाह दुनिया जी चौनी चुखे में तो जा मोमिन अल्लाह मुसलमान बनाई अल्लाह इन जी मदद फरमा। अल्लाह अहले तौहीद जी मदद फरमा। अल्लाह जेतिरा इंसान असांजा हिन दुनिया मां रुख़सत थी विया आहिनि, इलाहुल आलमीन उन जी क़बर में नूर नाज़िल फरमा। अल्लाह उन खे क़बर में करवट करवट आराम अता फरमा। ऐं अल्लाह असांजे। ماء ۽ پيء جا گناهه معاف فرما. الله اسان جي ماء. الله اسان جي ماء پيء جا درجا بلند فرما. الله اسان جي مائٽن جا مائٽ دنيا مان رخصت ٿي ويا آهن، الله انهي جي قبرن تي نور نازل فرما. الله اسان جي اولادن کي ديندار بنا. الله اسان جا وڙيل جيڪو الله جيئرا آهن، الله انهي کي لمبي زندگي نصيب فرما. الله اسان جي جوانن کي دين وارا بنا. الله اسان جي جوانن کي غيرتمند بنا. الله اسان جي جوانن کي سڌي واٽ ڏيکار. اله العالمين انهن جي اندر حيا پيدا فرما. اله العالمين هن راڄ ۾ عالم پيدا فرما. اله العالمين هن راڄ جي انسانن کي الله تون پن ۾ اتحاد ۽ اتفاق تي رهڻ جي توفيق عطا فرما. اله العالمين اسان جي ٻچن کي ديندار بنا. اله العالمين جيڪو بيمار آهي تنهن کي شفاء ڪامله عاجله نصيب فرما. اله العالمين جيڪو جيلين جي اندر قيد ۽ الله انهي کي آزادي نصيب فرما. اي الله هن وڏي ڏينهن هو پنهنجي ماء ۽ پيء کي سڪي رهيا آهن، الله انهي جي مائٽين کي آزادي نصيب فرما. اله العالمين اسان جيڪو تو وٽ گريا و زاري ڪيون ٿا، الله اسان جي قبول فرما. الله اسين سچي توبه ڪريون ٿا، اسان هٿيار تو اڳيان ڦڳايون ٿا. اله العالمين اسان جي پاپين تان پردا وجھ. اله العالمين اسان جي پڳهين ۾ استقامت نصيب فرما. تنهنجي دين مٿي ائين اگيارهون مهينا دلچسپي وتاريون. اله العالمين اسان کي تنهنجا گهر مسجدون آباد ڪرڻ جي توفيق عطا فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.